توں میں کیڑھی باغ دی مولی ہوں۔ ہک ݙیہاڑے پتر امدن، سفر تے ٹریندن۔ حضرت یوسف علیہ الصلوٰۃ والسلام دا ابا حضرت یعقوب، سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حضرت یعقوب علیہ الصلوٰۃ والسلام، 40 سال گزر ڳئن، پتر پئے ویندن تے حضرت یعقوب سݙیندن تے ہکل مار تے آہدن، او میرے پترو، کیݙے ویندے؟ ہاں، سبحان اللہ۔ کیݙے پئے ویندے ہو؟ پتر آہدن، بابا، تیرے ہتھ دا خط تے رکا لکھا آیا، بادشاہ دی دربار دے اندر پئے ویندوں، بھرا بنیامین کوں چھڑاوݨ پئے ویندوں۔ ہاں، سبحان اللہ۔ مضمون ٻڈھڑے یعقوب پئے لکھدن، او بادشاہ سلامت، تیرا جھوکا وسدا رہ ونڄے، شرم عار حیاتی زندگی دنیا دے اتے ݙیہدا رہ ونڄے۔ او بادشاہ سلامت، توجہ میری طرف۔ او بادشاہ سلامت، تیکوں خبر نہیں، میکوں خبر ہے۔ پہلے تاں میں کنوں یوسف کھسیج ڳئے، ہݨ بنیامین وی میں کنوں کھسیج ڳئے۔ اگر تیکوں میرے ݙکھے دی خبر لڳ ونڄے، تاں ایویں معلوم تھیندے کہ میں کوئی اجڑیا پجڑیا پرندہ ہاں۔ سبحان اللہ۔ میرے اتے غم اتنے ہن، تکلیفاں اتنا ہن۔ او بادشاہ سلامت، اللہ دا واسطہ ای، میکوں بنیامین واپس کر ݙے، بنیامین ولا ݙے۔ پتر رکا ہتھ لکھایا ہویا چائی ویندن۔ کیا ہے؟ پاݨی ہے، سال۔ تلے رکھ۔ توجہ میری طرف۔ کہ تساں اڄ تک کجھ وی نہ چاہو۔ سبحان اللہ۔ ہر کوئی ݙیکھݨ پئے ونڄے تے معاملہ خراب۔ صحیح ہے۔ وݙا پتر دا ناں یہودا ہے۔ 10 پتر ہن۔ حضرت یعقوب کھڑے آہدن، ویندے تاں پئے وے، رستہ تاں اوہو ہے۔ جئیں رستے دے اتے میرا لال رل ڳیا ہا، جئیں رستے دے اتے میرا یوسف کھسیج ڳیا ہا، جئیں رستے دے اتے معاملہ تھی ڳیا۔ او میرے پترو، رستہ تاں اوہو ہے، اللہ دا قرآن پیا آہدے، فتحسسوا من يوسف وأخيه۔ ویندے تاں اوہو رستے دے اتے پئے وے۔ جنگل بیابان دے اتے خیال کرائے، ݙکھائے، متاں تہاکوں رلدا پھردا میرا لال یوسف ملے۔ سبحان اللہ۔ بیٹے آہدن، ابا سئیاں، کتھاں ڳیا یوسف؟ اوندے نال دے سینگے مک ڳئے، دھاڳے ٹٹ ڳئے۔ نہ کیتا کر یوسف یوسف، پہلے تیرے ݙیکھ اکھیں دی بینائی ختم تھی ڳئی ہے۔ رو رو تے اپݨا اے حال کر ٻیٹھے ہو ساݙا بابا۔ حضرت یعقوب آہدن، پترو، ڳالھ تاں تہاݙی سچی ہے، لیکن میں ٻڈھڑا یعقوب اپݨی عادت کنوں مجبور ہاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیویں؟ میں زمین تے ݙیہداں تے میکوں اندھیرا معلوم تھیندے، میں آسمان تے ݙیہداں میکوں سوجھلا معلوم تھیندے، میکوں نور لڳدے، اور میرا دل آہدے کوئی ملاقات دا وقت نیڑے تیڑے ہے۔ تہاݙا امید ہے، لیکن لا تيأسوا من روح الله، إنه لا ييأس من روح الله إلا القوم الكافرون۔ لیکن میں اللہ دی رحمت کولوں نا امید نہیں تھیا۔ تے عرض کرݨ دا مقصد میرا دوست ہے کہ پیغمبر کیوں نہ ہووے، ولی کیوں نہ ہووے، غوث تے قطب تے ابدال کیوں نہ ہووے، اللہ دا پیغمبر کیوں نہ ہووے، اے درد اولاد دا ہر نوں ہوندا، اے انوکھا یار وبالے، پھٹا تیر جگر یعقوب نبی نوں، اے روندا 40 سال، اولاد دا درد برداشت کسے بندے کولوں نہیں تھیندا۔ ہائے امام ابو حنیفہ رحمہ اللہ تعالیٰ اللہ دے نیک بندے گزرین، سبق ٻیٹھے پڑھیندن۔ ہک عورت آندی ہے، روندی ہوئی، زار و قطار، اکھیں کنوں ہنجوں وہیندی ہوئی، پڄیندی ہوئی آہدی، امام صاحب، میں سݨے اللہ نے تہاکوں بہت بڑا مقام ݙتے، بہت بڑا علم ݙتے۔ امام صاحب، اللہ نے میکوں زندگی دے اندر ہکو اولاد ݙتی، ہکو پتر ہے، جوانی دے ماݨ دے اندر ہے۔ امام صاحب، اللہ نے میں کنوں لال سوال کیتے، ہݨ میکوں کوئی پاݨی دم کر ݙے، کوئی تعویذ ݙے ݙے، کوئی ایہو جہی چیز ݙے، میں اپݨے لال دے اُتے چھڑکاواں، اللہ میکوں لال واپس کر ݙے۔ سبحان اللہ۔ امام صاحب آہدن، عورت ذات ہے، مئی ہے، اگر میں اوکوں قرآن و حدیث دی روشنی دے نال سمجھاواں، اے نہ ہووے کہ خدا دا وی انکار کرواواں۔ شاگرد کوں سݙیندن، ونڄ خالی بوتل چا آ۔ شاگرد ویندے، خالی بوتل چا آندے۔ امام صاحب آہدن، او اماں ٻڈھڑی، اے خالی بوتل ای، اے تیری وستی ہے۔ ہک ہک دروازے تے ٹردی ونڄ، پاݨی گھندی ونڄ، 10 گھٹ پاݨی دے گھن آ، میں دم کر ݙیساں، اپݨے لال دے اُتے پاݨی چا چھڑکاویں، اللہ تیکوں لال واپس کر چھوڑیسے۔ امید دی کرن نظر آوݨ لڳی، اماں جلدی دے نال بوتل پکڑݨ لڳی، وستی دے دروازے دے اُتے ونڄݨ لڳی۔ پہلا دروازہ کھڑکایا، ݙوجھا کھڑکایا، تریجھا کھڑکایا، اے شرط لیندی ڳئی ہے، پاݨی گھنݨ لڳی ہے۔ کوئی آہدے، اماں ٻڈھڑی، ساݙے زخمیں تے نمک نہ چھڑک، چار ݙیہاڑے تک میں اماں دی دعائیں کنوں محروم تھی ڳیاں۔ کئی آکھے میں ابا دے سائے کنوں محروم تھی ڳیاں۔ کئی آکھے میری لخت جگر دنیا کنوں ٹر ڳئی ہے۔ کئی آکھے میرا لال دنیا کنوں ٹر ڳئے۔ کئی آکھے میری اماں تے کئی میرے ابا۔ ست گھر پھر واپس آندی ہے۔ امام صاحب دے سامݨے ہتھ جوڑ تے آہدی ہے، امام صاحب، او اللہ دے نیک بندے، میکوں مسئلہ سمجھ آ ڳئے۔ کل نفس ذائقۃ الموت، کل من علیہا فان، ویبقی وجہ ربک ذو الجلال والاکرام۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میرا دوست، موت دے ویلے دی خبر کوئی نہیں، موت دے ٹائم دی خبر کوئی نہیں۔ کیڑھا ویلا ہے، کیڑھا ٹائم ہے؟ پھوکا صرف، پھوکا۔ فرمایا، صبح سویرے ایویں ستے، ہتھ لاتے سے، روح کوئی نہ آئی۔ رات کوں اماں سم ڳئی ہے، صبح سویرے ݙٹھے، روح کوئی نہیں۔ میرا دوست، تیرے میرے واسطے وی ہے کہ آپاں وی ہک ݙیہاڑے ٹر ونڄݨا ہے، آپاں وی مر ونڄݨا ہے۔ موت دا پیالہ پیوݨا ہے، کیونکہ موت کنوں کوئی بچ، سارے نہیں سڳدا۔ جݙوں کنوں اے دنیا بݨی ہے، جب تک اے دنیا راہسے، کوئی امسن پئے، کوئی ویسن پئے۔ توں روز جنازے پڑھدا ہے، تیکوں ونڄݨ والے سمجھیندے ہن۔ اڄ میں ٹریا، کل تیں ٹرݨے، ہر فصل عدم دا راہی ہے۔ کسے رہݨا نہیں اس دنیا تے، اے دنیا یار پرائی ہے۔ بھاویں زندگی ہزاراں سال ہووے، ہک روز جدائی جدائی ہے۔ جتنی زندگی ہے، اینا کی ہالی میں نوجوان ہاں، ہالی میرا بڑھاپا آوݨا ہے، ہالی میرا بچپن ہے، ول لڑکپن ہے، ول جوانی امسی، ول بڑھاپا امسی، ول میں دنیا